پتھریلی ریت تے سیداں نے جیویں رات گزاری، یاد آسی۔ رت 40 سال جو رنا ہا سجاد مہاری، یاد آسی۔ جݙاں عامر تیں یاسین پڑھی، کربل دا قاری یاد آسی۔ جݙاں عامر تیں یاسین پڑھی، کربل دا قاری یاد آسی۔ ڄل ݙیکھوں نا ایں قاری کوں، جیڑھا سانگ کوں ممبر بݨائی ویندے۔ قانون ہے قیدی مرد ہوندن، مستوراں قید کرائی ویندے۔ توڑے جتنا ظلم یزید کیتے، صبراں دا تاج چھکائی ویندے۔ ایویں عامر کوئی سݨویسی نہ، جیویں اے قرآن سݨائی ویندے۔ حضرات گرامی، اڄ دا اے سالانہ پروگرام 10 محرم الحرام، ذکر شہدائے کربلا، ایں جامع مسجد اندر اڄ توں نہیں، کئی سالاں توں نبی دے غلام، جملہ ایں مسجد دی انتظامیہ، کمیٹی، اہل علاقہ، اہل محلہ، جنہاں جنہاں تعاون کر کے اڄ دا اے سوہݨا پروگرام نبی دے نواسے دے عظیم دربار اچ اپݨی نیاز مندی پیش کیتی۔ اللہ ساروں کوں اجر عظیم عطا فرماوے۔ جتنے سڄݨ دور نزدیک توں، میݙے تھل دے کافی احباب آئے ٻیٹھن، جتھوں جتھوں چل کے آئے ہو، اللہ تمام کوں ہک ہک قدم تے لکھاں نیکیاں عطا فرماوے۔ کافی دیر توں پروگرام شروع ہے، میں توں پہلے وی مہمان پڑھدے رہ ڳئے، میں توں بعد وی بڑے بڑے شہباز تشریف گھن آسن۔ ہر پھل دی اپݨی خوشبو ہے، ہر کہیں دا اپݨا رنگ ہے۔ اللہ تعالیٰ تہاݙیاں محبتاں سلامت رکھے۔ میں کوئی دوست قصیدے دی فرمائش کیتی ہے، میں اسے طرز تے ہک نویں قصیدے توں اپݨی نوکری دا آغاز کرݨا چاہنداں۔ الحمدللہ میں نبی دی ہر نسبت نال پیار کرینداں، لیکن اڄ دی بہار نبی دی آل دے ذکر دی ہے۔ بلا تاخیر نبی دے گھرانے دا ذکر کرݨا چاہنداں، جو سرکار دا فرمان ہے، الحسین منی وانا من الحسین۔ نبی دا ذکر کر تے وت وی حضور راضی ہے، جو حسین دا ذکر کر تے وت وی سرکار راضی۔ اوئے اساں مردے دم تک نہیں بھلݨا، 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 اساں مردے دم تک نہیں بھلݨا۔ احسان سید لجپالاں دا، اساں مردے دم تک نہیں بھلݨا، اساں مردے دم تک نہیں بھلݨا۔ احسان سید لجپالاں دا، اساں مردے دم تک نہیں بھلݨا، اساں مردے دم تک نہیں بھلݨا۔ احسان سید لجپالاں دا، جنہاں کربل ونڄ کے دین بچائے، جنہاں کربل ونڄ کے دین بچائے۔ ہے درد سوہݨے ٻالاں دا، اساں مردے دم تک نہیں بھلݨا، اساں مردے دم تک نہیں بھلݨا۔ ایں دین نے پتر جوان گھدے، ہم شکل نبی ذیشان گھدے۔ ایں دین نے پتر جوان گھدے، ہم شکل نبی ذیشان گھدے۔ ایں دین نے پتر جوان گھدے، ہم شکل نبی ذیشان گھدے۔ سوہݨے اکبر جیہے سلطان گھدے، سوہݨے اکبر جیہے سلطان گھدے۔ لڳا خون سید دے ٻالاں دا، اساں مردے دم تک نہیں بھلݨا، اساں مردے دم تک۔ تھوڑی جئی بھئی محبت کر، اللہ تیرے ساؤنڈ کوں رنگ لاوے۔ میرے مائیک دا تھوڑا جیہا خیال کر، قیامت دے ݙینہہ علماء دا جمع غفیر ہے، پل صراط تے سوال تھیسی، حال ݙے۔ دنیا تے رہ کے نبی دے گھرانے نال ہاویں یا ݙوجھی پارٹی نال ہاویں؟ شعر سݨو تے ایمان تازہ ہووے۔ جݙاں پل تے پچھسن حال سوہݨا، پنجاں 12 دی کائی ڳالھ سوہݨا۔ جݙاں پل تے پچھسن حال سوہݨا، پنجاں 12 دی کائی ڳالھ سوہݨا۔ کامل ہتھ وچ نپے ویسوں، کملی دے وچ چھپے ویسوں۔ حاضر پل توں سائیں دا صدقہ، نعرہ مار کے ٹپے ویسوں۔ جݙاں پل تے پچھسن حال سوہݨا، پنجاں 12 دی کائی ڳالھ سوہݨا۔ بغض بے شک مزید رکھ لے، کجھ تاں سیداں دی دید رکھ لے۔ جے ایݙا چنڳا یزید لڳدئی تاں پیو دا ناں ای یزید رکھ لے۔ جݙاں پل تے پچھسن حال سوہݨا، پنجاں 12 دی کائی تئیں ڳالھ سوہݨا، جݙاں پل تے پڄسیں نا حال سوہݨا، پنجاں ٻارہاں دی تئیں ڳالھ سوہݨا، ہاویں رہندا کہیں دے نال سوہݨا، ہاویں رہندا کہیں دے نال سوہݨا، ناں چیساں کربل والاں دا، اساں مردے دم تک نئیں بھلݨا، اساں مردے دم تک نئیں۔